مفتي صاحب حيض يعني ماهواري جي حالت ۾ زال کي طلاق ڏيڻ سان طلاق ٿيندي آهي يا نه؟ طلاق هڪ اهڙي شيء آ جنهن جو تعلق الفاظ سان آهي. عورت چاهي حيض جي حالت ۾ هجي، عورت چاهي حامله هجي، عورت چاهي مڙس جي سامهون آهي يا ناهي، ملڪ ۾ آ يا ٻاهر آ، ننڊ ۾ آ يا جاڳيل آ، هر حالت ۾ مڙس جڏهن طلاق ڏيندو ته عورت کي طلاق ٿي ويندي. ماهواري هجڻ سان يا حامله هجڻ سان طلاق جي اندر ڪنهن قسم جي ڪا رڪاوٽ نه ٿيندي آ. ڪافي مرتبه ائين ٿيندو آ ماڻهو غصي جي حالت ۾ گهرواري کي طلاق ڏيندا آهن. ڪراچي ۾ هڪڙو نوجوان هيو ان پنهنجي گهرواري کي طلاق ڏني وري فون تي مسئلو پڇيائين ته مان گهرواري کي طلاق ڏني آ. ليڪن گهر واري چئي ٿي، جڏهن ڪاوڙ ٿڌي ٿيو ماحول جڏهن رضامند ٿي وياسي ته گهر واري چيو ته تون جڏهن مون کي طلاق ڏني هئي ڇو ته مان حامله هيس ان ڪري طلاق نه ٿيندي. ته ياد رکو حامله هجڻ سان يا ماهواري اچڻ سان طلاق ۾ ڪنهن قسم جي ڪا رڪاوٽ ناهي طلاق ٿي ويندي. طلاق ڏيڻ کان پهريان مسئلو پڇندا ڪيو. اهو قدم کڻڻ کان پهريان ماڻهو مسئلو پڇا ڪري. ڇو ته اها جيڪي شيء آ ابغض المباحات منجهان آهي يعني اهي ڪم جيڪي جائز آهن پر الله کي پسند ناهي. طلاق. اها ڏيڻ جائز آهي، بعض مرتبه واجب به ٿي ويندي آهي، جيڪڏهن مڙس نامرد ٿي وڃي ته اهڙي صورت ۾ طلاق ڏيڻ ضروري به ٿي ويندي آهي، پر اها اهڙي شيء آهي جيڪي الله کي پسند ناهي، ابغض المباحات، ته ان ڪري طلاق ڏيڻ کان پهريان ماڻهو مسئلو پڇي ته مان طلاق ڏيان يا نه ڏيان يا ڪهڙي طريقي سان ڏيان، ان جو ڇا طريقو آهي، ڇا صورت آهي، تاڪه ان کي آساني ٿئي. مفتي صاحب جنهن عورت جي مڙس کي عمر قيد سزا ملي وڃي ته اها عورت ٻئي مرد سان نڪاح ڪري يا ان مڙس جي آزادي جو انتظار ڪري؟ اهي مسئلا به پيش ايندا آهن. ڪنهن عورت جي مڙس کي عمر قيد سزا ٿي وئي، جيل ۾ بند ٿي ويو. ته هاڻي اها عورت ڪيترو عرصو انتظار ڪري؟ ان کي ته پڪ آ هاڻي عمر قيد سزا ملي وئي، هاڻي انهي مڙس جي رهائي جو انتظار ڪندي يا ٻئي مرد سان نڪاح ڪندي؟ ان مسئلي کي چڱي طرح سمجهو ته ان ۾ جيڪڏهن مڙس جي قيد ٿيڻ سان عورت جي نان نفقي جو انتظام ختم ٿي چڪو آهي، ان جا جيڪي بنيادي خرچ آهن، ٻارڙن جو خرچ آ، گهر واري جو خرچ آ، گهر هجڻو، راشن وغيره هجڻو، ڪپڙن جو انتظام، اهو سڄو سسٽم هيو مڙس جي ذمي. مڙس هليو ويو جيل ۾، ان کي ملي وئي عمر قيد سزا. نان نفقي جو انتظام ناهي ۽ عورت جي گناهه ۾ مبتلا ٿيڻ جو به خطرو آ، جيڪڏهن انتظار ڪندي ته ڪيترو انتظار ڪندي، ممڪن آ ڪنهن گناهه ۾ مبتلا ٿئي ته اهڙي صورت ۾ مڙس کي کپي ته جيل منجهان عورت کي طلاق ڏئي ڇڏي. تاڪه اها ٻئي مرد سان نڪاح ڪري ان جي نان نفقي جو به انتظام ٿئي ۽ اها گناهه کان به بچي وڃي. جيڪڏهن مڙس به طلاق نه ٿو ڏئي جيل منجهان ۽ اهي معاملات به آهن، گناهه ۾ مبتلا ٿيڻ جو به خطرو آهي ۽ نان نفقي جو به انتظام ناهي ته پوء اها عورت ڪورٽ ۾ وڃي ڪري نڪاح کي فسخ ڪرائيندي، نڪاح ٽوڙائيندي. جيڪڏهن عورت ۾ برداشت آ، نان نفقي جو به انتظام ٿئي ٿو، ان کي گورنمينٽ جي طرفون پئسا هر مهيني ملن ٿا يا مڙس جيل مون بعض مرتبه جيلن ۾ به آساني هوندي دڪان وغيره يا ڪجهه سسٽم ٿيندو هيو اتون خرچ موڪلي ٿو ۽ عورت ۾ به برداشت آ ڇو ته اسان جي ملڪ ۾ 14. سال يا 15 سال عمر قيد هوندي آ، ايترا سال عورت گناهه ۾ مبتلا نه ٿيندي، ان کي پڪ آ ته ان جي مرضي آ پوء ڀلجان انتظار ڪري. گناهه ۾ مبتلا ٿيڻ جو خدشو آ، نان نفقي جو انتظام ناهي ته ان صورت ۾ اها عورت انتظار نه ڪندي، ٻئي مرد سان نڪاح ڪري سگهي ٿي. مفتي صاحب دوا کائي ٻار بند ڪرائڻ جائز آهي يا گناهه آهي؟ مڪمل طور هميشه جي لاء ٻار بند ڪرائڻ اهو حرام آ. ڪا اهڙي دوا استعمال ڪرڻ، ڪو اهڙو انجيڪشن لڳرائڻ جنهن سان هميشه جي لاء ٻار پيدا ڪرڻ جو سسٽم ختم ٿي وڃي ته اهو طريقو اختيار ڪرڻ بلڪل حرام آ. باقي رهي اها ڳالهه ته عارضي طور وقفو ڪرائڻ، اهو وقفو تڏهن جائز آ جڏهن عورت جي يا ٻار جي صحت جو مسئلو هجي. هڪڙو ٻار اڃا ننڍڙو آ، مٿئون ٻيو ٻار اچڻ تي تيار آ، ننڍڙي ٻار جي پرورش ٿي ناهي ٻيو ٻار اچي ويندو ته اهو ٻارن جي لاء صحت جي اعتبار سان به نقصان آ يا هڪ ٻئي جي مٿو مسلسل ٻار ڄڻڻ سان عورت جي صحت کي نقصان آ ته ان صورت ۾ ڪجهه ٽائيم جي لاء ڪجهه سالن جي لاء وقفو ڪرائڻ اهو شريعت ۾ جائز آ. ٽين صورت اها آهي ته جيڪڏهن عورت کي صحت جو ڪوئي خدشو ناهي، صحت جو مسئلو ناهي، صحت بلڪل تندرست آ، ٻار به صحيح ڄمين ٿا، ٻارن جي پرورش به صحيح ٿئي ٿي، صرف معاشري جي طعنن جي ڀؤ کان. بعض مرتبه ماڻهو طعنا هڻندا آهن، ايڏا ٻار ٿو ڄڻي. طعنن جي ڀؤ کان وقفو ڪرائڻ حرام آ. يا انهي ڀؤ کان ته ٻار زياده ڄڻيندم ته کائيندا ڇا؟ کارائڻ واري ذات الله جي ذات. انهي خدشي جي ڀؤ کان به وقفو ڪرائڻ اهو ناجائز ته ٻار زياده هوندا ته کائيندا ڇا؟ اهو خدشو يا معاشري جي طعنن جي ڀؤ کان انهي ٻن صورتن ۾ وقفو ڪرائڻ ناجائز آ. باقي صحت جي اعتبار سان جيڪڏهن عورت جي صحت کي نقصان يا ٻار جي صحت کي نقصان آ ته پوء چند سالن جي لاء وقفي ڪرائڻ جي گنجائش آ. الله پاڪ سمجهڻ جي توفيق نصيب.